ئانا تىل بىلگەن كىشىنىڭ ئىززىتىن قىلغۇم كېلۇر. ئانا تىل بىلگەن كىشىنىڭ ئىززىتىن قىلغۇم كېلۇر. ئانا تىلنى ئاغزىدىن ئالتۇن بېرىپ ئالغۇم كېلۇر. ئانا تىلنى ئاغزىدىن ئالتۇن بېرىپ ئالغۇم كېلۇر. ئۇيغۇر بولغاندىن كېيىن بىزنىڭ سۆزىمىز ئۇيغۇرچە. ئەگەر بىز باشقىلارغا ئۆزىمىزنى چۈشەندۈرەلمىسەك، ئاڭلىتالمىساق، ئۇلارنىڭ گېپىنى بىز چۈشەنمىسەك، ئۇ چاغدا بۇ يەردە بىر-بىرىمىزنى چۈشەنمەسلىك ئوتتۇرىغا چىقىدۇ. ئوتتۇرىغا چىققاندىن كېيىن گېپىمىزنى ئاڭلىتالمىساق، قوللىرىمىز قانداق بولىدۇ؟ قوللىرىمىز ھاۋادا لەيلەيدۇ، ئۇرۇشۇپ كېتىمىز، بىر ئىش بولىدۇ. شۇنداقمۇ يا؟ شۇڭا تىل بەك مۇھىم. ئۇيغۇر تىلى، تۈرك تىلى، نېمە تىل بولسۇن. شۇنداقمۇ يا؟ شۇڭا تىلىمىزنى تېخىمۇ ياخشى نېمە قىلىش ئۈچۈن بىز ئالدى بىلەن ئاللانىڭكى بىزگە چۈشۈرۈپ بەرگەن قۇرئان، يەنى ۋەھىينى، قۇرئانى كەرىمنى ئوقۇشىمىز كېرەك. ھەر قانداق بىر تىلنىڭ ئەڭ پاساھەتلىك تەرجىمىسى قۇرئاننىڭ تەرجىمىسىدە ئىپادىلىنىدۇ، ئۆز ئىپادىسى تاپىدۇ. قانداقتۇر مۇھەممەد سالىھ ھاجىمنىڭ بىرىنچى قېتىم قىلغان تەرجىمىسى قۇرئان كەرىمنىڭ ئۆز تەرجىمىسى ئەمەس. تۈركلەر شۇڭا قۇرئان كەرىمنىڭ تەرجىمىسى دېگەن گەپنى ئىشلىتىشتىن قانداق قىلىدۇ؟ ئۇيىلىدۇ، خىجىل بولىدۇ. چۈنكى قۇرئاننىڭ تىلى ئەرەبچە. قۇرئان كەرىمنى 100% ئۇيغۇرچىغا، ھەر قانداق بىر تىلغا تەرجىمە قىلىش مۇمكىن ئەمەس. ھەر بىر دەۋرنىڭكى ئۆز ئالدىغا تىلى بولىدۇ. شۇنداقمۇ يا؟ بۇرۇنقى، مەسىلەن، ئانىمىزغا ھازىرقى بىر مەلۇم بىر ئىشلارنى دېسەك، مەلۇم بىر ھازىرقى گەپلەرنى ئانىمىز چۈشەنمەسلىكى مۇمكىن. يا بولمىسا بالىلىرىمىز دېگەن بەزى گەپلەرنى بىز چۈشەنمەسلىكىمىز مۇمكىن. شۇڭا شۇ دەۋرگە لايىق تىل بىلەن خەق چۈشىنەلەيدىغان ھالەتكە ئەكېلىپ تەرجىمە قىلغان ئىككىنچى بىر تەرجىمە، مەيلى كىم تەرجىمە قىلسۇن، ئۈچىنچى بىر، تۆتىنچى بىر تەرجىمە چىقسۇن ئورتىغا. شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن كېيىن خەق ئالدى بىلەن شۇ قۇرئان كەرىمدە ئىشلىتىلگەن شۇ پاساھەتلىك تىللار بىلەن ئاللا بىلەن بىر ئۆزىنىڭكى نېمىسىنى ساقلىسۇن ھەم باشقا ئىنسانلار بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنى شۇ ئۆلچەم بويىچە ئېلىپ ماڭسۇن. شۇنداق بولغان چاغدا بىز تىلىمىزنى، دىنىمىزنى، ۋىجدانىمىزنى، ۋەتىنىمىزنى، ھەممە نەرسىمىزنى قوغدايمىز. چۈنكى ئاللا بىزگە قوغدا دەپ چۈشۈرۈپ بەردى شۇ ئۆلچەم قۇرئان كەرىم. شۇنداقمۇ؟ ئەمدى بولغاندىن كېيىن شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ئۆمرىمىزدە بىر قېتىم قۇرئان كەرىمنى ئوقۇپ باقمىغان ئىنسانلار قانچىلىك؟ ما يەردە قۇرئان كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئۆمرىمدە بىر قېتىم ئوقۇپ باقمىدىم دېگەن ئادەملەر قولۇڭلارنى كۆتۈرۈپ بېقىڭلار. دېمەك، بۇ بەلكىم باردۇ باشقىلار قول كۆتۈرمەيۋاتىدۇ، مەن بىلىمەن لېكىن. ئۆمرىدە بىر قېتىممۇ ئۇيغۇرچە قۇرئاننى ئوقۇپ باقمىغان، ئۇيغۇرچە تەرجىمىسى، مېئالىنى ئوقۇپ باقمىغان ئىنسانلار سان ساناقسىز. شۇنداقمۇ يا؟ مىللىتىمىزنىڭ مىڭدا بىرى ئوقۇغان بولۇشى مۇمكىن، بولمىسا يوق. نىجاتلىق ئاشۇنىڭ ئىچىدىچۇ. شۇڭا قېرىنداشلار، بىز ئۆز تىلىمىزنى قوغدايلى، مۇھەممەد سالىھ ھاجىم تەرجىمە بەرگەن قۇرئاننى ئوقۇيلى. شۇنداقمۇ يا؟ باشقىلار تەرجىمە قىلغان قۇرئاننىڭ تەرجىمىنى ئوقۇيلى. شۇ ئارقىلىق بىز ئۆزىمىزنىڭ تىلىنى قوغداپ قالايلى. ھەپتىدە بىر كۈن ئۆيدىكىلەر بىلەن ئولتۇرۇپ، ئۆزئارا شۇ ئاللانىڭ ئايىتى بىلەن گەپلىشىپ، شۇنى قىلساق تېخىمۇ ياخشى بولۇپ كېتىدۇ. ئەمدى بۈگۈنكى ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە ئۇيغۇر ئىسلام ئاكادېمىيەسىگە ئايلىنىپ كەتكەندەك بىر گەپ بولمىسۇن. بۇ يەردىكى گەپ ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە بىر ئۇيغۇرلارغا بىر قانداق قىلىش، بىر مەلۇم بىر ھېلىقى ھەل قىلىش چارىلىرى بولسا شۇنى دەپ بېرىشنى ئويلاشتۇق. شۇ مەن بىر شەخسىي پىكرىم بىلەن دەۋاتىمەن بۇلارنىچۇ. شۇڭا ئەمدى ھەر بىرىمىز ئۆزىمىزنىڭ ئۆز ئۈستىگە چۈشكەن مەسئۇلىيەتنى ئادا قىلىپ، ئالدى بىلەن ئۆزىمىزنىڭكى ئادەملىكىمىزنى، ئاللانىڭ بەندىسىلىكىمىزنى تونۇساق، قالغان ئىشلار ئىنشاللا ھەل بولۇپ كېتىدۇ. مەن سۆزنى بىزنىڭكى باشقان رەئىسىمىز ئابلەت تۇرانغا بېرەي. مەن جىق گەپ قىلىۋالدىم. رازى بولۇپ كېتىڭلار. ئەسلى ئەخمەتجان گەپ قىلىپ بەرسىمۇ بولاتتى. ئەخمەتجان يوقكەن. ھە، ئەسسالامۇئەلەيكۇم. 2.5-3 سائەت ناھايىتى كۆڭۈللۈك ئۆتكۈزدۇق. مۇنازىرە ناھايىتى ياخشى بولدى. ھازىر ئەمدى ئاخىرقى ۋاقىتلارغا كېلىپ قالدۇق. باياتىن بولغان مۇنازىرىدە ئەكبەر قېرىندىشىمىز ناھايىتى مۇھىم، چوڭقۇر مەنىدىكى تەكلىپلەرنى بەردى. مەن بەك تەسىرلەندىم. ھەم ئۆزۈمنىڭكى قىلغان تىرىشچانلىقىمنىڭ تېخى يەتمىگەنلىكىنى ھېس قىلدىم. بۇندىن كېيىن تېخىمۇ تىرىشىمەن. ئۇنىڭدىن باشقا ماھمۇتجان ناھايىتى ياخشى تەكلىپ بەرگەن. ئۆزىڭىز دېدىڭىز، ئانا تىلنى قوغداش نىكاھدىن بۇرۇن باشلىنىدۇ دەپ. ماھمۇتجان تەكلىپ بەرگەن، توي قىلمىدىڭىز، بالا بولسۇن دەپ، ئۇ گەپنى بىلىپ قېلىۋاتتىڭىز، توغرىمىدى؟ ماۋۇچە ناھايىتى ئورۇنلۇق گەپ قىلدى. دېمىسىمۇچۇ، ئۆزىگە بولغان ئىشەنچ، مەدەنىيىتى ئۈستۈن مىللەت چوقۇم مەۋجۇت بولۇپ قالىدۇ. مەسىلەن، ئۇيغۇرلار مەدەنىيىتىمىزنىڭ چوڭقۇرلۇقى ھەم ئۇيغۇرلۇق غۇرۇرىمىزنىڭ كۈچلۈكى بىلەن مۇشۇ كۈنگە كەلدۇق. شۇنداققۇ؟ قالغانلار ھەممىسى يوق بولۇپ يوقاپ كەتتى. بىر تىبەت قالدى، بىر بىز قالدۇق. شۇنداققۇ؟ موڭغۇللار مەسىلەن، مەدەنىيىتى ئانچە بولمىغانلىقى ئۈچۈن نەگە بارسا شۇ يەردە شۇ مىللەتكە ئاسسىمىلياتسىيە بولۇپ يوقاپ كەتتى. شۇنىڭغا ئوخشاش مامۇتجان ناھايىتى ئورۇنلۇق گەپ قىلغان. مەن قوشۇلىمەن مامۇتجاننىڭ گېپىگە. ئۇنىڭدىن باشقا ناھايىتى ياخشى تەكلىپلەر بولدى. تۈركىيەدىكى ئۇيغۇرلارمۇ چوقۇم دىققەت قىلىشىمىز كېرەك. ھەتتا مەنمۇ، مەسىلەن، مەن ناھايىتى دىققەت قىلىدىغان بىرى ئەمدى. شۇنداق تۇرۇپمۇ بەزى مېنىڭ ئاغزىمدىن چىقىپ قالىپ تۇرۇۋاتىدۇ گەپ. باشقىلارمۇ دىققەت قىلايلى. يەنى مۇنازىرە چۈشكەن تەكلىپلەرنى بىر خۇلاسىلىسەك، يەنى ئائىلىدە چوقۇم ئۇيغۇرچە پاراڭلىشىش، كۆپ ئاڭلاپ بېرىش، ۋەتەندىن كېيىن تېلېۋىزور قاناللىرىنى شۇنى كۆرسىتىش. مەن ئۈچىنچى خىل ئۇنتۇپ قاپتىمەن دېگەن ئەكبەر قېرىندىشىمىزمۇ دېدى. مۇمكىن بولسا بالىلىرىمىزنى بىر قانچە يىلدا بىر قېتىم ۋەتەنگە ئەۋەتىپ، تەتىلنى ئاشۇ يەردە ئۆتكۈزۈشكە پۇرسەت يارىتىپ بېرىش. بۇمۇ بەك مۇھىم. مەسىلەن، مەنمۇ بالىلىرىمنى 2 يىل ئالدىن ئەۋەتكەن. ھازىرمۇ ياخشى، لېكىن يەنىلا ۋەتەندىكى بالىلارغا يەتمەيدۇ ئۇيغۇرچىسى. تۈركچە ئارىلىشىپ قالىدۇ، ئامال يوق ئۇنىڭغا. لېكىن بىر قېتىم بېرىپ كەلگەندىن كېيىن شۇنداق چىرايلىق سۆزلەيدىغان بولدى. مەن بەك خوش بولدۇم-دە. ئىمكان بولسا مەن بۇندىن كېيىنمۇ ئەۋەتىپ تۇرۇشنى ئويلاشتىم. ئەمدى بۈگۈنكى مۇھاكىمە يىغىنى توغرىلىق كەلسەك، ئەڭ ئالدى بىلەن قىممەتلىك ۋاقىتنى چىقىرىپ، مۇشۇ قەدەم كەچۈرۈپ قىلغان بارلىق دوستلار، قېرىنداشلارغا چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. ھەممىمىز كۆردۇق. ئۇيغۇر ئاكادېمىيەسى ھەم قولدىن كېلىشىچە ماشىنىچىلىك تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. ھەممىمىزنىڭ ئىمكانىيىتىمىز چەكلىك. مۇشۇ پائالىيەتنى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن كۈچ چىقارغان، زېھىن سىڭدۈرگەن بارلىق ھەيئەتلەرگە رەھمەت ئېيتىمەن. بولۇپمۇ مۇشۇ پائالىيەتنىڭ مۇشۇنچىلىك ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن ئابلىز قېرىندىشىمىز ناھايىتى باشتىن ئاخىر ئۆزى پىلانلاپ، تەييارلىق قىلىپ، جىق كۈچ چىقاردى. بۇنىڭ ئۈچۈن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ھەم بۈگۈنكى رىياسەتچىلىك ۋەزىپىسىنىمۇ ناھايىتى تەبىئىي، ناھايىتى چوڭقۇر، ئوبدان گەپلەر بىلەن رىياسەتچىلىك قىلىپ بەردى. بۇنىڭ ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. ئابلىز، ئاڭلاڭ، سىزگە رەھمەت ئېيتىۋاتىمەن. ئۇنىڭدىن باشقا يەنە ئالاھىدە تەييارلىق بىلەن بۈگۈنكى مۇشۇ يىغىنىمىزنىڭكى ئوڭۇشلۇق، ئەجەب پاراڭ-چۇرۇڭ بولۇپ كەتتىغۇ. يەنە تاقىتىلى يا. مۇشۇ يىغىنىمىزنىڭكى ئۈنۈملۈك ئېلىپ بېرىلىشى ئۈچۈن كۈچ چىقارغان باتۇر قاراخانلى قېرىندىشىمىزغا، قۇددۇس ئۇكىمىزغا يەنە چوڭقۇر رەھمەت ئېيتىمەن. يەنە قايتا مۇشۇ يىغىنغا قەدەم تەشرىپ قىلغان قېرىنداشلارغا چوڭقۇر رەھمەت ئېيتىمەن. ئۇيغۇر تىلىنى قوغداش ئۈچۈن پات-پات بىر يەرگە كېلىشنىڭ ئۆزىمۇ ئىنتايىن مۇھىمچۇ. مەن مىسالغا ئالاي، مەسىلەن، قېرىندىشىم، دوستۇم تۇرغۇن بار، مەسىلەن، مەن تۈركىيەگە يېڭى كەلگەن چاغدا ئۇيغۇرچىنى ئۇنتۇپ قاپتىكەن. ئەخمەتجانمۇ مەن كەلمەستە ئۇيغۇرچە ئۇقمايكەندۇق. شۇ، مۇراتمۇ شۇنداقتى، توغرا. بىرىنچى قېتىم ئاكادېمىيەنىڭ يىغىنىدا ئوتتۇرىغا چىقىپ، پەقەت ئۇيغۇرچە گەپ قىلالمىغان. ئېنىق ئېسىمدە بار. شۇنىڭ بىلەن ھەر خىل ئاكادېمىيەنىڭ پائالىيەتلىرى، ئۇيغۇر ئوقۇغۇچىلار كومىتېتىنىڭ پائالىيەتلىرى، مۇشۇنداق ھەر خىل ئۇچرىشىشلار، پائالىيەتلەر ئارقىلىق ھازىر تۇرغۇننىڭ ئۇيغۇرچە شۇنداق ياخشى بولۇپ كەتتى. ئۆتكەندە 10-ئايدىكى يىغىندا، مەسىلەن، يۇقىرى قان بېسىم توغرۇلۇق تېما سۇنغان بولدى. ئەخمەتجاننىڭمۇ ئۇيغۇرچىسى ياخشى، لېكىن تامىقىنى بەك جىق دەيدۇ. مۇراتنىڭمۇ ئاڭلىدىڭلار ھازىر، ئۇيغۇرچىنى مۇراتمۇ سۆزلىيەلەيدىغان بولدى. شۇنىڭغا ئوخشاش مۇشۇنداق پائالىيەت ھەم ئۇيغۇر ئانا تىلىنى قوغداش ئۈچۈن ئىنتايىن مۇھىم. شۇڭا بىزمۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ بۇندىن كېيىن قولىمىزدىن كېلىشىچە مۇشۇنداق پائالىيەتلەرنى ئورۇنلاشتۇرۇشقا تىرىشىمىز. سىلەرمۇ بۇندىن كېيىن يەنە ۋاقىت چىقىرىپ كېلىپ بەرسەڭلار. يەنە بىرسى، ئىچىمدىكى ھېسسىياتنى مەن دەپ قوياي. مۇشۇنداق بۇ پائالىيەت ئىنتايىن مېنىڭچە كۆڭۈللۈك بولدى، مەن بەك سۆيۈندۈم. ھەم ئەھمىيىتىمۇ ئىنتايىن چوڭ. پائالىيەت مۇشۇنداق باشلىنىپ، يوغىناپ، يوغىناپ، ئەڭ ئاخىرى ئۆزىمىزنىڭ مەقسىتىگە يېتىمىز، شۇنداققۇ؟ بىراقلا يوغىناپ چوڭ ئىش بولۇپ كەتمەيدۇ. مۇشۇنداق كىچىكتىن باشلىنىدۇ. شۇڭا كەلگىنىڭدە بەك خوش بولدۇم، لېكىن كەلمىگەندىن بەك ئەپسۇسلاندىم مەن. ھەر ھالدا خېلى كۈچ كېتىدۇ مۇنداق بىر پائالىيەتنى قىلىش ئۈچۈن، ئەھمىيىتىمۇ چوڭ. شۇنچە 650، يەتمەسە، مەسىلەن، مەن 60 ئادەمگە، مۇرات 650 ئادەمگە، ئابلىز ئەۋەتتى. 600-700 ئادەمگە ئۇچۇر ئەۋەتسە، كەلگەن ئادەم مانا ئەمدى. ئەسلى مىشەگە سىغماي ئۆرە تۇرسا توغرىلاپتۇ-دە. لېكىن ئۆتكەن يىلغا قارىغاندا كەلگەن ئادەم جىق. خۇدايىم بۇيرۇسا، كېلەر قېتىم ئۆرە تۇرغۇدەك ئۇنداق بىر سورۇن ھازىرلىنىڭ، يا بولمىسا تېخىمۇ چوڭراق زالدا قىلارمىز. شۇڭا كەلمىگەنلىكىگە بەك ئەپسۇسلىنىمەن. ۋىدېئونى كۆرسۇن، مۇشۇ گېپىمنى ئاڭلىسۇن. ھەتتا سىلەرمۇ قايتىپ بارغاندىن كېيىن شۇلارغا دەڭلار، ياخشى بولدى پائالىيەت، بۇندىن كېيىن چوقۇم كېلىڭ دەپ. ھەم مۇشۇ پائالىيەتكە كېلىدىغانلارنىڭ يولىنى توسۇپ، قۇتراتقۇلۇق قىلغانلارغا قاتتىق زەربە بېرىڭلار، قاقشاتقۇچ مەينەت دەپ قويۇپ بېرەتتىم. شۇنداق ئاچچىقىم كەلدى. ھېچقانداق چىقارما، تۆھپە قوشما، شۇنداققۇ؟ بىز ھېچكىمنى مەجبۇرلىمايمىز. بۇ پائالىيەت پۈتۈنلەي خالىسانە، ئاكادېمىيەنىڭكى، بىزنىڭ خىزمىتىمىز پۈتۈنلەي خالىسانە. سىلەرمۇ خالىسانە ئۆزۈڭلار ۋاقتىڭ چىقىرىپ كەلدىڭلار. قالغانلىرىنى كەلمىگەننى بىز زورلىمايمىز. ئۇيغۇر بولسا، مەن ئەڭ ئاخىرى ئۇيغۇر بولۇپ قېلىپ قالاي دەيدىغان نىيىتى بولسا كەلسۇن، بولمىسا ئىشىنى قىلىپ يۈرۈۋەرسۇن. نېمە بولۇپ كەتسە ئۆزىنىڭ ئىشى. لېكىن تەتۈر تەشۋىقات تارقىتىپ، ئانداقتى، مانداقتى دەپ كېلىدىغاننى يولدىن توسمىسۇن. شۇنداققۇ؟ مەيدانىمىز ئېنىق بىزنىڭكى. ئۇنداقلارغا بىز يول قويمايمىز بۇندىن كېيىن. ئىنشاللا بىزمۇ، ئىنشاللا دەپ قالدىم. مەن خۇدايىم بۇيرۇسا دەپ كۆنگەن دەپ قالدىم. يەنە تۈركىيەنىڭ تەسىرى بۇچۇ. ئۇ گەپ ياخشى گەپ ئەمدى. شۇنداق بولسىمۇ، بىزمۇ ئۇيغۇر ئاكادېمىيەسى ئەمدى تېخىمۇ كۈچلەنسەك، بەلكى باشقىلارنىمۇ ھەتتا مەجبۇرىي ئەكېلەلەيدىغان بىر ھالەتكە كېلىشىمىز مۇمكىن. يەنى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئۇيغۇر ئانا تىلىنى قوغداشتا، مەسىلەن، بۈگۈنكىدەك پائالىيەتتىن باشقا ھەر خىل ئەسلى نۇرغۇن پىلان غايىلىرى بار. ھەم بۇ گەپنىڭ ھەممىنى ھازىر دەۋېتىپ قىلالمىساق، ئۆزىمىزمۇ سەل دەيمىز، ياخشى ھېس قىلمايمىز ئۆزىمىزنى. شۇڭا بەك جىق گەپنى دېيەلمەيمىز. لېكىن، مەسىلەن، قازاقىستاندا باركەن شۇنچە جىق ئۇيغۇر ئانا تىل مەكتەپ، شۇنداققۇ؟ ئۇيغۇر تىل مەكتەپلەر. تۈركىيەدە بىزمۇ يوق، ھەتتا پاكىستاندىن بار بوپتۇ. مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش، تۈركىيەدىن بىر ئانا تىل مەكتەپنى ئېچىش ئاكادېمىيەگە ئوخشاش جەمئىيەتنىڭكى مۇھىم ۋەزىپىسى ئەمدى. ھازىرقى شارائىتتا بىزنىڭ ئىمكانىمىز يوق، لېكىن پىلاندا بار ئەمدى. بۇ ئىشنى قىلالىشىمىز ئۈچۈن يالغۇز ئاتنىڭ چېڭى چىقماس، چېڭى چىقسىمۇ دېڭى چىقماس دەپ، بىز بۇ يەردە 10-15 ئادەم قىلىپ بولالمايمىز. شۇڭا ھەممىڭلار قولۇڭلاردىن قانچە كەلسە، ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلساڭ، ئىقتىسادىي جەھەتتىن بولمىسا مەنىۋى جەھەتتىن ھېچ بولمىغاندا قىلغان ئىشلىرىمىزنى بىر ماختاپ، شۇنداق ماختىساڭ تېخىمۇ بەك ئىشلەيمىز بىز. غەيۋىتىمىزنى قىلماي، ماختاپ بەرسەڭلار، ھە دەپ، شۇنداققۇ؟ تېخىمۇ كۈچەپ ياخشى ئىشلەيمىز ئەمدى. ياخشى گېپىمىزنى قىلىپ، قالغانلار تەشۋىق قىلىپ، مۇشۇنداق ئىشلارغا ياردەم قىلساڭلار، بەلكىم تۈركىيەدىمۇ ئەڭ قىسقا زاماندا ئۇيغۇر ئانا تىل مەكتىپى قۇرۇلۇپ قېلىشى مۇمكىن. ھەممىمىزنىڭ تىلىكى شۇ. خۇدايىم بۇيرۇسا، ئەڭ قىسقا ۋاقىتتا بۇ تىلەكلىرىمىز ئىشقا ئاشقاي. ئەڭ ئاخىرىدا گەپنى بەك ئۇزارتىۋەتتىم. ئەڭ ئاخىرىدا يەنە قەدەم تەشرىپ قىلغىنىڭىز ئۈچۈن ھەقىقەتەن مەن ناھايىتى چىن كۆڭۈلدىن رەھمەت ئېيتىمەن. يەنە بۇندىن كېيىن مۇشۇنداق پۇرسەتلەردە پات-پات ئۇچرىشىپ تۇرۇشنى چىن كۆڭۈلدىن ئارزۇ قىلىمەن. ھەممىڭلارنىڭكى كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. رەھمەت. ماڭا 2 مىنۇت ۋاقىت بېرەمسىلەر، مەن بىر گەپ قىلىۋالاي. بىر سوئال سورايمەن، سوئالغا جاۋاب بەرسەڭلار، مانا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ لوگوسى بار ئىستاكاننى سوۋغا قىلىمەن. سوئال، ھەر قانداق تىلنى ئۆگەنگەن، ھەر نەچچە تىلنى ئۆگەنگەن بولسا مەيلى، نېمە قىلىدىغان، توختاپ تۇرۇڭ، سورىۋالاي سوئالنى. ھە. يا، تېما سوئالنى بىلىمىز، ئۇ بارمۇ يەردە؟ خاتىرجەم. سوئالىم قېچىپ كەتتى، قانداق قىلىمەن؟ مانا گەپ. مەيلى نەچچە خىل تىل ئۆگەنگەن بولسا ئۆزىڭىزنىڭ ئىشى. ئانا تىلنى ئۆگىنىش ئۆزىڭىزنىڭ پەرزى ئۇ. شۇ. ھەر قانداق ئادەم ئۆگەنمىسە بولمايدىغان بىر تىل بار، ئۇ تىل قايسى؟ ئانا تىل ئۆگەنگەن ئادەممۇ ئۆگىنىش تېگىشلىك بىر تىل بار، ئۇ تىل قايسى؟ مەن دەيمەن. ھە، دەپ باقە. ئەدەپ، ئەخلاق. ئەخلاق تىلى. ياق. نەق دېيەلمىدىڭ. يا. قايسى تىل؟ قەلبنىڭ تىلى. ھەدە؟ ياق، ئەمەس. دەپ بېقىڭلار، يامان ئاسان بۇ. ئاللانىڭ تىلى. ئەستەغپۇرۇللا. ئاللانىڭ تىلى نېمە تىل؟ ئاللانىڭ تىلى دەپ بىلەلمەيسىز. ئاللا ھەر خىل تىلدا. ياق. ياق، ئۇنداق ئەمەس. توۋا خۇدايىم. ھەر قايسىڭلار؟ بۇ تىلنى ئۆگىنەلمىگەن بولساڭلار، بولماپتۇ. ئۇ تىل يۇمشاق تىل، تاتلىق تىل، ئالدىڭىزدىكى ئادەمنى سۆيۈندۈرىدىغان تىل. ئىككى موزاينى ئېمەلەيدىغان، ياكى ئىككى ئىنەكنى ئېمەلەيدىغان موزاينىڭ تىلى قانداق تىل؟ نېمە تىل؟ ئەمما بىرىنچى بولۇپ ئۆگىنىش تېگىشلىك نەرسە شۇ. شۇنىڭغا تىرىشىڭلار. ئىككى ئىنەكنى ئېمىتقان موزاينىڭ تىلى قانداق تىل؟ تاتلىق تىل، يۇمشاق تىل. شۇڭا بىر ئىجتىمائىي مۇناسىۋەتلەردە ئۆزئارا مەيلى قارشىڭىز ھەر قانداق ئىنسان بولسۇن، ئاشۇلارنىڭ كۆڭلىنى، قەلبىنى ئۇتىدىغان تىل يۇمشاق تىل شۇ. شۇڭا يۇمشاق تىلنى ئۆگىنەيلى، قېرىنداشلار. ھەممىمىز تىللىرىمىز شۇ، تىللىرىمىزدىن زەھەر گەپلا چىقمىسۇن، تاتلىق گەپ چىقسۇن. باشقىلارنىڭ قەلبىگە ئەڭ ئالدى بىلەن زېمىننى، مۇشۇنچە تۈركلەر ئىستانبۇلدا تۇرار دېسەڭلار، بۇلار ئالدى بىلەن خەلقلەر قەلبىنى ئۇتقانچۇ. قەلبىنى ئۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە تۇرالىغانچۇ. ئەمما ئەندۇلۇس، 700 يىل ھۆكۈم سۈرگەن ئەندۇلۇس قانداق بولدى؟ ئەشەددىي مۇسۇلمانلارنى توغراپ، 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 ئاخىرى شۇ خىرىستىيانلار شۇ ئۆزىنىڭكى ئىسپانىيە ھازىر، شۇنداقمۇ؟ ئىسپانىيەنى ئۆزىگە ئېلىۋالدى. نېمىشقا؟ ئۇ چاغدا شۇ قورال بىلەن كىرگەنلىكى ئۈچۈن. بۇنى دېسەم، گېپىمنى باشقا يەرگە تارتماڭلار. بىرىنچى قىلىدىغان ئىش شۇ ئادەمنىڭكى قەلبىنى ئۇتۇشچۇ. شۇڭا بىز قەلبىمىزنى ئۇتمىساق بولمايدۇ. شۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈنكى پروگرامما ئاخىرقى نۇقتىغا يەتتى. شۇڭا بۇ يۇمشاق تىل دېگەننى دېيەلمىدىڭلار. بۇ ئۆزۈمگە كېلىپ قالدى. بۇنىڭدىن كېيىن بۈگۈنكى پروگراممىغا تېما سۇنۇپ كەلگەن قۇددۇس ھاپىز ئاكىمىزغا بىر تانە ئاددىي بولسىمۇ، قېنى قارشىلايلى. يەنە بىر تانە قۇتادغۇ بىلىكنىڭ، نېمە، قۇتادغۇ بىلىك ئەمەس. نېمىتى ھېلىقى؟ ياق، باشقا بىر سۇپۇرناخان دېگەن بىر ئەسەر، ئاۋازلىق ئەسەر بارتى. ئۇ ئىشخانىدىتى، بۈگۈن مەن ئۇنتۇپ قاپتىمەن. ئۇنى بىر تانە سىزگە سوۋغا قىلىمىز. ئۇندىن كېيىن باتۇر قاراخانلىق قېرىندىشىمىزغا ھازىرچە نەق بارنى ئاڭلاش تۇرۇڭ. تانى ئىشخانىدىن ئېلىپ ئالسىڭىز بولىدۇ. چاۋاك چالايلى. قولۇڭغا تارقىتىپ بەرگەن CD بار، DVDچۇ. بەلكىم بىزنىڭ ئۆيدە DVD يوق، شۇڭا ئۇنى ئوينىتالمىدى، چالالمىدى، قويالمىدى. شۇڭا ئەمدى سىلەرنىڭكى قويالامدۇ، قويمامدۇ بىلمەيمەن. ئەمما بۇ بىزنىڭ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ تور بېتىدە بار. 1001 ئىجاد دېگەننى بىز كۆكلەم تورىدىمۇ بەش-ئالتە ۋاقىت سەرپ قىلىپ تەرجىمە قىلدۇق. ئۇيغۇرچە خەتلىك. بۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئۇيغۇرچە ئاۋازلىقىنى ئەۋلاد تورى ئىشلەيمىز دەپ بىزدىن ئالدى، ئارقىدىنچۇ بىز بەردۇق. ئىنشائاللا 2-3 ئاي ئىچىدە ئۇيغۇرچە تەرجىمىسى ئوتتۇرىغا چىقىدۇ. ئاندىن كېيىن بىزنىڭ پىلانىمىزدا ئۇيغۇر ئاكادېمىيەسى ئەمدى يەر شارىدا، يەر شارىدا دېمەي، ئەمدى ئىشقىلىپ ئۇيغۇر تىلى ئۆگىنىمەن دېسە، ئەڭ ياخشى ئۆگىنەلەيدىغان بىر خىل، بىر ھالەتكە ئۇيغۇر تىلى، ئۇيغۇر ئاكادېمىيەسى ماركا ئەكېلىشنى ئويلاۋاتقان. شۇڭا بۇ جەھەتتە قوشۇنىمىز كەمچىل. ئۆزى خالىسانە دەرس بېرەلەيدىغان ياكى بولمىسا بۇنىڭغا پروگرامما تۈزۈپ بېرىدىغان ياكى بولمىسا شارائىت ھازىرلاپ، ئۇيغۇر تىلى ئۆگىنىمىز دەيدىغانلار بولسا، ئۇلارنى تېپىپ بىز بىلەن ھەمكارلىشىدىغانلار بولسا، بۇنىڭغا ھەمكارلاشساڭلار. شەنبە كۈنلۈكى مېنىڭ باياتىن خىيالىمغا كەلگەن نەرسە شۇ. مۇشۇ يەردىكى يەرلىك بالىلار ئەگەرچۇ ئۇيغۇر تىلىنى مەن پاساھەتلىك ئۇيغۇر تىلىنى ئۆگىنەي دېسەڭلار، بىزنىڭ ئاكادېمىيەگە كەلسەڭلار، ۋاقتىڭلارنى چىقىرىپ، بىز نېمىنى، قۇتادغۇ بىلىكنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسى، ئاۋازلىق تەرجىمىسى بارغۇ، شۇنى ئاڭلاپ، تىڭشاپ، ئۇيغۇرچە ئاڭلاپ، ئۇندىن كېيىن ئۇنى بىر ھەزىم قىلىپ، ئۆزئارا پىكىر ئالماشتۇرساق، ئەتىگەنلىك چۈشتىن بۇرۇن ئەمدىچۇ، شەنبە كۈنى، جۇمارتىسى كۈنى، شەنبە كۈنى كەلسەڭلار، بىز شۇ يەردە بۇ توغرۇلۇق بىر پائالىيەت ئورۇنلاشتۇرساق ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭ ئۈچۈن مەن ۋاقتىمنى سەرپ قىلالايمەن. مېھراي، سەرپ قىلسام بولامدۇ؟ تامام. ئادام باردىكى، رۇخسەتمۇ چىقتى. بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر ئاكادېمىيەسىدىكى شەنبە كۈنى ئەتىگەن قۇتادغۇ بىلىكنى ئاڭلايمەن دېسەڭلار، ھەر ھەپتىدە ئەتىگەن سائەت شۇ 9دىن 11غىچە دەيلى، 2 سائەت مۇزاكىرە ئېلىپ بارىمىز. ھازىر شۇنى ئېلان قىلىپ قوياي، ئۇنىڭدىن كېيىن كەلسەڭلار بولىدۇ. ئۇندىن باشقا دەيدىغان باشقا يۈرەك سۆزلىرىڭ بولسا ئاڭلايلى، بولمىسا بۈگۈنكى پائالىيەتنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. رەسىمگە چۈشۈشنى خالىغانلار كەلسەڭلار، رەسىمگە چۈشۈپ ئالساق بولىدۇ، باراۋەر. دۇئا قىلىدىغانغا، ئابدۇسالام، سىز دۇئا قىلىپ بېرەمسىز؟ كىم دۇئا قىلىپ بېرىدۇ؟ ياخشى دۇئا قىلىدىغانلار ئۇيغۇرچە. مەن بەك جىق گەپ قىلىۋەتتىمچۇ، شۇ، شۇ دۇئانى. ئابدۇسالام ئاكا، سىز قىلىپ بەرسە دۇئا. دۇئا قىلىپ بەرسە. تەييارلىقسىز. بولسۇن، بولسۇن. تامام، ئۇنداق بولسا. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ئى ئاللا، جىمى ئالەملەرنىڭ پەرۋەردىگارى بولغان ئۇلۇغ ئاللا ئىگىمىز، سېنىڭ رازىلىقىڭنى دەپ بۈگۈنكىدەك مۇشۇنداق بىر سورۇندا توپلىشىپ ئولتۇرۇپتىمىز. بىزنىڭ پائالىيىتىمىز شۇنداق ياخشى ئاخىرلاشتى، ئى ئاللا. مىشەدە دېيىلگەن گەپ-سۆزلەر ھەممىمىزنىڭ قەلبىدىن چىققان سۆزلەر ئىدى. ئىنشائاللا، ھەممىمىز ئۆزىمىزنىڭ ئېغىزىدىن چىققان شۇ سۆزلىرىمىزگە ئەمەل قىلىپ، ئۆزىمىزنىڭ ئانا تىلىمىزنى قوغداش، ئائىلىمىزدە، سىرتتا ئانا تىلدىن ئومۇملاشتۇرۇش ۋە بۇنى ئەۋلادلارغا مىراس قالدۇرۇش ئۈچۈن بىزگە تېخىمۇ ياخشى شارائىتلارنى ھازىرلاپ بەر، يا ئاللا. يا ئاللا، بىز ھەقىقەتەن نۇرغۇن جەھەتلەردە قاتتىق مۈشكۈلات ئىچىدە تۇرۇۋاتىمىز. بىز بۇ مۈشكۈلاتنى ھەرگىزمۇ بىزگە كەلگەن بىر ئەزىيەت دەپ بىلمەيمىز، يا ئاللا. بىز بۇنى بىز ئۆزىمىزگە پەشتاق قىلىپ، شۇ داۋانلارنى ئاشىمىز، يا ئاللا. يا ئاللا، سەن خالىغان شۇ يەرگە يېتىش ئۈچۈن ھەقىقەتەن سەن بىزنى ئىمتىھان ئۈچۈن بۇ دۇنياغا ئاۋارە قىلدىڭ. بىز شۇ مۈشكۈلاتلارنى بىز مۈشكۈلات دېمەي، ئۇنى بىر پەشتاق بىلىپ ئالغا ئىلگىرىلەيمىز. ھېچقانداق بىر كۈچ، ئىنشائاللا، سەن ياردەم قىلساڭ، بىزنىڭ يولىمىزنى توسالمايدۇ. بىز سەن بىزدىن رازى بولغان ۋە بىزمۇ سەندىن رازى بولغان ئىنسانلاردىن بولۇشقا تىرىشىمىز، ئىشلىرىمىزنى ئوڭۇشلۇق قىلىپ بەرگەيسەن. بۇ يەرگە كېلەلمەي قالغان قېرىنداشلىرىمىزنىڭ ئۇنىڭدىن كېيىن كېلىشىگە، بىزنىڭ ئارقىمىزدىن غەيۋەت قىلماسلىقىغا، ئۆزىنىڭ ئىنشائاللا، بىزنىڭ ئىشلىرىمىزغا ياردەم قىلىدىغان مۇداخىلە ئەكەپ بېرىشىگە ياردەم قىلساڭ، ئى ئاللا. ئى ئاللا، بۇندىن كېيىن يەنە نۇرغۇنلىغان پائالىيەتلەرنى قىلىمىز. بىزگە ياردەم قىلغىن. ناھايىتى ياخشى ئاخىرلاشتى دەيمىز. يا ئاللا، دۇئايىمىزنى قوبۇل قىلغايسەن. ئەسسالامۇئەلەيكۇم. ئانا تىل، ئاناڭ بەرگەن تىل. ئانا تىل، ئاتاڭ بەرگەن تىل. ئانا تىل، بىباھا گۆھەر. ئانا تىلنى خار قىلما ئوغلان.